اظہار کریں مہران خواجہ صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حقیقت کروں گا بیاں دوستو، چاہے کٹ جائے میری زبان دوستو۔ ڈڈیال نے باشعور لوکو، جتنے بھی لوگ اتھا کٹھے ہوئے ہو، ایک مختصر جی کال پر اج ایک اعلامیہ اساں جاری کرنا سی۔ تو میں چاہنا ساں کہ جتنے ذمہ دار ساڑے لوگ جڑے پہلے دن تھوں چلے ہن، جنہاں پہلے دن تھوں اس تحریک کی جان بانے وچ اور اج تک جنہاں ساتھ دتا ہے، انہاں نے ہونا بہت ضروری ہے۔ تو بہت بہت شکریہ، تساں اتھا آئے ہو، مشکور ہاں تساں ساریاں نا، اور مشکور ہاں کہ ہر موقع پر ڈڈیال نے لوکاں کسے بھی آزاد کشمیر نے تحصیل ہوئے، ضلع ہوئے، اس کی اکیلا نہیں چھوڑیا، اس نے پر اساں بڑے پر امید ہاں۔ اور یہ بھی چیز ایک یاد رکھو کہ جلے 9 مئی سب تو پہلے ڈڈیال پر جڑا ظلم اور جبر کیتا سی اس انتظامیہ، او کس نے آخنے پر جبر ہویا سی، او کس نے پچھے کون سی اس حکم کی جاری کرنے لا، اساں اس نی تہہ تک جانے واسطے جوڈیشل کمیشن نا انعقاد کرنا چاہنے ہاں۔ اساں تاں جوڈیشل انکوائری منگنے ہاں، کیونکہ سب تو پہلے جیڑے لوکاں گھراں نی چار دیواری پامال کیتی ہے، او لوگ کون سن؟ او لوگ وردی وچ سن، لیکن او لوگ ہے او پولیس والے سن یا کوئی اور سن؟ تاں اساں جوڈیشل کمیشن منگنے آں پے کہ انہاں لوکاں سب تو پہلے کیوں عوام، نہتی عوام اپر تشدد کیتا۔ اس واسطے جوڈیشل کمیشن منگنے آں پے کہ کیوں چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں، 31 ڈڈیال نیاں بیٹیاں اس دیہاڑے بے ہوش ہوئیاں، کیوں؟ اس نے پر جوڈیشل کمیشن نا اساں مطالبہ کرنے آں اور پرزور مطالبہ کرنے آں۔ اس نے واسطے ہر دم تک لڑساں، ہر دم تک بھڑساں، جس طرح آٹے اور بجلی واسطے بھڑے آں۔ جس طرح ڈڈیال پر یہ ظلم ہویا، سب تو پہلے او تراڑ کھل سی، سب تو پہلے او تراڑ کھل سی جنہاں نے انجمن تاجراں نا صدر اج جیل نیاں سلاخاں نے پچھے ہے۔ سب تو پہلے او بندہ سی، اس 9 بجے، میں سلام پیش کرنا سردار شبیر پر، صبح 9 بجے اس می کال کری کے آیا، اس ہے مہران صاحب پورا دن تراڑ کھل بازار نہیں کھلنا اور روڈے پر ہی اساں بیساں۔ میں سلام پیش کرنا انہاں کی کہ انہاں مشکل ٹائم پر سب تو پہلے پونچھ نے اندر تراڑ کھل بند ہویا سی، اور اج اوہے تراڑ کھل نے لوگ جڑے نے اس ویلے جیلاں وچ بند ہن۔ اور سستے آٹے اور سستے بجلی نے حصول واسطے انہاں پر انتقامی کارروائیاں کیتیاں جانیاں۔ اور لوکو، اس چیزاں واسطے تیار رہنا ذہنی طور پر۔ انہاں اداریاں کی ہن سمجھ لگی چکی ہے کہ لوگ باشعور ہوئی چکے ہیں۔ او اپنے لوکاں کی اپنے لوکاں نال بھڑانے واسطے اے تمام تر پالیسیاں کیتیاں جانیاں ن۔ جس طرح ساڑا مقامی ایم ایل اے سی، اس نے جڑے غنڈے اور ڈاکو سن، انہاں فائر مارے۔ اساں اس کی اس ویلے قانون نے دائرے وچ رہی کے تکنے آں پے ہر چیز کی۔ جتنے بھی پولیس نے لوگ سن جنہاں کی نامینیٹ کیتا سی، اساں قانون اور اخلاق نے دائرے وچ رہی کے مطالبہ کرنے آں۔ او لوگ جذباتی ہن، او لوگ تاں اپنا حق ڈنڈا ماری کے بھی کننے ن۔ اساں پرامن لوگ ہاں، اساں ہر ٹائم یہ مطالبہ کرنے آں، وزیر اگے مطالبہ کرنے آں، چیف سیکرٹری اگے مطالبہ کرنے آں کہ سب تو پہلے جوڈیشل کمیشن بنایا جائے، انہاں لوکاں کی آپس وچ مت بھڑایا جائے۔ اس ویلے ساری سورس یہ لانے پے کہ لوگ آپس وچ بھڑن۔ ساڑے نظریاتی اختلافات ڈفرنٹ ہوئی سکنے ہن، ساڑیاں برادریاں ڈفرنٹ ہوئی سکنیاں ہن، ساڑے قبیلے ڈفرنٹ ہوئی سکنے ہن، اساں نی سوچ مختلف ہوئی سکنی ہے، لیکن اساں کلمہ گو انسان ہاں، اساں ہک ہاں، کدے بھی اساں تقسیم نہ ہون لگے۔ بے شک وہ پیپلز پارٹی چ ہے، بے شک نون لیگ چ ہے، بے شک وہ وزیر نے بندے ہن، انہاں نے ووٹر سپورٹر ہن، اساں کدے بھی تقسیم نہیں ہونا۔ اساں عوامی مسائل پر جنگ کرنے آں پے۔ اور عوامی مسائل پر جلے بھی کسے جگہ پوائنٹ آؤٹ ہوسی، اساں کرساں اور برملا کرساں، اور سر عام کرساں، نہ کسے کول ڈرنے آں اور نہ جھکنے آں۔ ڈڈیال نے لوگ انہاں اس تحریک کی کامیاب کرانے واسطے اہم رول ادا کیتا اور یہ تاریخ لکھی جاسی۔ انہاں ڈڈیال نے لوکاں نی تاریخ لکھی جاسی کہ لوگ کتنے پرامن سن اور انہاں پر جب تشدد ہویا ہے اور اپنے گھراں تھوں نکلے، سرے پر کفن بنی کے نکلے، اور اس ٹائم پھر نہیں دسے اساں کی نہ وردیاں آلے اور نہ اے سی ڈی سی جڑے ہوٹر لائی کے لوکاں کی ڈرانے سن۔ اے وحشی درندے ہوٹر لائی کے لوکاں کی ڈرانے سن۔ اج جتنے بھی وزراء نے، او ہوٹر ماری کے شہراں چ کیوں نہیں پھرنے؟ کیونکہ عوامی ایکشن کمیٹی لوکاں نے اندر شعور پیدا کری چکی ہے کہ ساڑے ٹیکس نے پیسیاں پر تساں عیاشیاں نہ ماری سکنے، تساں عیاشیاں نہ ماری سکنے۔ اور ہن جڑی انتقامی کارروائی ہونی ہے، اس کی روکنے واسطے پونچھ صف اول ہوئی کے نکلیا ہے۔ پونچھ اج صبح نا اتھے تقریباً 15,000 تھوں زیادہ بندہ ہے جڑا اس ویلے روڈ اپر بیٹھیا ہے اور ایک ہی مطالبہ کری رہیا ہے کہ ساڑے میرپور نے اسیران، ساڑے پونچھ نے اسیران، انہاں کی باعزت بری کیتا جائے اور انہاں پر جڑا تشدد ہویا اس نے پر معافی منگی جائے۔ اے کوئی جنگل نا قانون نہیں ہے۔ میں کئی واری، کئی واری لوکاں نے سامنے اے چیز جلے ہتھیار نی گل کرنا ہے، او کیوں کرنا ہے؟ کیونکہ جنگل نے قانون وچ جانور جڑا ہے، او نہیں تکنا کوئی چیز۔ تے اگر اے ایریا، انساناں آلا ایریا وچ تساں جنگل نا قانون بناسو، تے پھر ہتھیاراں وچ، ڈنڈیاں وچ، سوٹیاں وچ کوئی فرق نہیں رہن لگا۔ اس واسطے ریاست کی بچانے واسطے عوام کھلتی وی ہے، عوام آخنی ہے پی کہ ریاست بچے، لیکن وحشی درندے اے گل آخنے پے کہ ریاست نہ بچے، اے کچلن ہوئے۔ اس واسطے اساں کی ہر صورت وچ پرامن رہی کے اپنی اس جدوجہد کی مزید اگے ودھانا ہے۔ اساں نال جڑا چیف سیکرٹری وعدہ کیتے آ، ساڑے نال اے وعدہ ہویا کہ ساڑے جتنے وی ڈومیسٹک بل ہن، او نویں ریٹاں پر ایشو ہوسن، پچھلیاں ساریاں یونٹاں کنورٹ ہوسن۔ اے وعدہ ہویا ساڑے نال، اور اے اسیران نا وی وعدہ سی ساڑے نال، جس نے پر عمل درآمد نہیں ہوئی رہیا۔ اساں کی ہن خدشہ ہے، اے دو نمبری کرنے نے چکراں وچ ہن۔ اساں انہاں کی دو نمبری نہ کرن دینے۔ پوری ریاست جام ہوسی انشاءاللہ تعالیٰ۔ کل صبح اساں، کل صبح نکلساں۔ اور ایک چیز، جڑے لوگ گھر بہی کے سننے پے یا جڑے لوگ تساں اتھے کھلتے ہوئے ہو، اپنیاں قربانیاں اچھا جانور تکی کے دینے ہو پے، لیکن میں ڈڈیال نی طرفوں اپنی قربانی جنوں دینے واسطے تیار ہاں اور نکلساں انشاءاللہ تعالیٰ۔ اے بات یاد رکھو، اے بات یاد رکھو کہ اساں ہن نکلنا ہے، انہاں اسیران کی چھڑائی کے واپس اچھنا ہے، اپنی قربانی دینی ہے۔ بڑی عید ہے، اللہ ہمیشہ آخنا ہے کہ میں خوبصورت چیز نی قربانی چاہینی ہے، لیکن انساناں تو زیادہ خوبصورت یا افضل کوئی چیز، کوئی مخلوق نہیں ہے۔ اس واسطے قربانی دینے واسطے نوجوان ہن نکلیا ہے۔ تساں نی اساں کی مدد چاہینی ہے، تساں نی اساں سپورٹ چاہینی ہے۔ اور انشاءاللہ تعالیٰ صبح 10 بجے ڈڈیال تو قافلہ نکلسی، ڈڈیال تو قافلہ نکلسی، میرپور چوں قافلہ نکلسی، سماہنی چوں قافلہ نکلسی، پیمبر چوں قافلہ نکلسی۔ اور اے سارے قافلے جلسن، پونچھ نے لوکاں کی استقبال کرسن۔ او کوٹلی نی دھرتی وچ آئی رہے ہن اور میرپور نی دھرتی وچ آئی رہے ہن ہن انشاءاللہ تعالیٰ۔ او تمبر نے ڈنڈیاں سمیت آئی رہے ہن۔ اساں وی لوگ انشاءاللہ تعالیٰ انہاں نا استقبال کرساں اور تاریخ لکھسی کہ اساں مہمان نواز لوگ ہاں، اساں انہاں نی کس طرح استقبال کرنے ہاں۔ نہ اساں رکنا ہے ہن، نہ جھکنا ہے۔ میں اس چیزا نا اس تو پہلے وی آکھی چکیا ہاں کہ ساڑے کول ہن کھونے واسطے کچھ نہیں ہے۔ ریاست ایک ماں نا درجہ رکھنی ہے اور ریاست کی اے سوچنا پیسی کہ کیوں 11 مہینہ نے محنت کیتی ہوئی لوکاں کی اج انتقامی کارروائی کیتی جانی ہے؟ کیوں؟ اج جیاں پورا مہینہ گزری گیا، اج جیاں اساں ہمیشہ پرامن آخیا کہ اس اے سی ڈاکو کی اتھوں لے کے جاؤ، اے لوکاں پر انتقامی کاروائیاں کرنا پیا، اس ڈاکو کی لے کے جاؤ اتھوں، اس ایس ایچ او کی اتھوں کنی کے جاؤ، جس سب تو پہلے لوکاں کی ماری کے لاٹھی چارج نا آرڈر جاری کری کے لوکاں نہتیاں کی مروایا، انہاں کی اتھوں لئی کے جاؤ۔ لیکن اجے تک انہاں نے کناں پر جوں وی نہیں رکی رنگی ہے۔ ہن نکلساں، ہن میں تکنا آ اے کس طرح اپنے دفتراں چ بیسن۔ انہاں نے جڑے بڑے باپ بیٹھے ہوئے نے، انہاں نے بڑے باپ، انہاں نا تے صحیح بندوبست ہوئی گیا ہے۔ ہن انہاں نے جڑے بڑے باپ بیٹھے ہوئے نے، ہن انہاں کول جانے نا ٹائم ہے۔ انہاں نا جڑا بندوبست 9 مئی کی ہویا ہے، پوری دنیا تکیا ہے۔ اے لوک آخنے ہونے سن، اساں جلے احتجاج کراں، اساں کی آخنے سن اے غدار ہن، اساں کی آخنے نے شر پسند ہن۔ سب تو پہلے میکی اس چیزا نا جواب دیو کہ جڑے ترے بندے شہید ہوئے مظفر آباد وچ، کہ او شر پسند ہن یا او شر پسند ہن جنہاں ماریا؟ اس چیزا نا جواب دیو۔ ساڑے جھنڈے کالے لگنے سن تحریک نے دوران، اے راتی پٹی ہونے سن پلاں نے اپروں۔ او شر پسند ہن یا اساں شر پسند ہاں؟ جڑے چار دیواری پامال کری کے اندر بڑنے نے، سفید پوش غریب کرنے، او شر پسند ہے یا او شر پسند ہے جڑا عزت نال ڈسپلن وچ رہی کے اپنی تحریک کی چلانا ہے؟ کون شر پسند ہے؟ او شر پسند ہے جڑا ایک ادارے نا نمائندہ او انتقامی کارروائی کرے، او شر پسند ہے یا او شر پسند ہے جڑا لوکاں کی اویئر کرے، لوکاں کی سمجھائے کہ اے پولیس ملازم تساں نے ملازم ہن، نوکر ہن؟ او شر پسند ہے جڑا اے سی کی اے گل بہ کہ تو ملازم نوکر ہے ساڑا، جڑا ڈی سی کی اے گل بہ، کمشنر کی اے گل بہ، او تو ملازم ہے یار، پبلک سرونٹ ہے، نوکر ہے، او شر پسند ہے؟ شر پسند اس ویلے بھیڑیے بیٹھے ہوئے نے، سرکاری گڈیاں وچ پھرنے پے، لیکن ہمیشہ اساں کی آخیا گیا کہ شہر پسند ہے۔ جلے اتھوں انڈیا خبر چانا ہے، الے اساں کی آخیا جانا انڈیا خبر کس طرح پہنچی ہے۔ لیکن جلے اسلام آباد ہائی کورٹ نا فیصلہ نکلنا ہے، او جلے انڈیا پہنچنا ہے، اس نے پر کیوں نہیں بحث ہونی؟ ایک پراسیکیوٹر آپے آخنا پیا کہ اے ایک فارن کنٹری ہے آزاد کشمیر۔ جلے او آخنا پیا ایک سرکاری نمائندہ، اس نے پر کیاں نہیں کاروائی ہونی؟ اس اتھا ریاست نے رہنے والے لوکاں پر کیوں کاروائی ہونی ہے؟ اے ایک متنازعہ ریاست ہے، اے متنازعہ ریاست ہے، اس کی سمجھنے کی کوشش کرو لوکو۔ کسے نظریے نا انسان نہ میں، کسے جماعت نا نہ، میں صدائے حق نا بندہ ہاں، اور صدائے حق نا منشور واضح ہے۔ صدائے حق تساں کی آپے پتہ ہے اس نا منشور کیا ہے اور کیا آنی ہے، کس طرح رجسٹرڈ ہوئی ہے، کوئی بھی جماعت کس طرح رجسٹرڈ ہونی ہے پی۔ اس واسطے تقسیم والے فارمولے تو ہٹی کے برائے مہربانی، اے جتنے بھی وحشی ہن، انہاں نا پٹا ڈھیلا نہیں کرنا اساں۔ اے جنہاں اساں پر اتنا ظلم کیتا ہے، ہن اساں انہاں کی معافی نہ دینے۔ جب تک اتھوں ٹبر چانے نہیں اور جب تک اسی ایران واپس چھوڑنے نہیں، اساں ڈڈیال چوں نکلن لگے ہاں صبح 10 بجے۔ یاد رکھو، 10 بجے ہر بندہ اپنے گھراں وچوں نکلے، اپنے گھراں وچوں نکلے۔ اساں 11 ماہ نی لڑائی لڑی ہے، جیڑا تے 11 مئی کی مارچ سی، اس نے واسطے بھی لوکاں پر زحمت نہیں بائی اساں۔ اساں کی پتہ سی ڈڈیال پر اتنا تشدد ہوئی چکیا ہے، لیکن لوکاں پر بوجھ نہیں بایا۔ ہن اس وجہ تو بوجھ بانا چاہنے ہاں، کیونکہ ہن ساڑے کول پونچھ آئی رہیا ہے، ہن ساڑے کول مظفر آباد آئی رہیا ہے۔ تے انہاں کی بھی پتہ لگا ہے کہ غیرت مند ڈڈیال والے جنہاں نا واقعہ اساں سننے ساں، اج اے انہاں کی تکیا اپنی اکھوں۔ اور میں یقین نال سنجانا ہاں، میں جلے مظفر آباد پہنچیا ساں، لوکاں مظفر آباد نے ماڑے ہتھاں کی پیار دتے سن۔ اور اے آخیا سی، تساں عظیم دھرتی نے لوک ہو۔ ہن ثابت کرنے نا وقت ہے کہ اساں نی عظیم دھرتی نے لوک انہاں نا ویلکم کرنے اچھنے پے۔ اور جب تک اسی ایران نہیں چھوڑنے، تب تک اساں روڈ پر بہنا ہے، پرامن بہنا ہے۔ اور جڑا اگلا لائحہ عمل جوائنٹ عوامی ایکشن کمیٹی ملی کے کوٹلی نے اندر کرسی، صبح کوٹلی جیلاں نے باہر اساں احتجاج کرنا ہے۔ اگر اتھوں جڑا لائحہ عمل ہوسی، او پرتشدد ہوئے، پرامن ہوئے، صف اول ہوئی کے بھڑساں۔ بہت ہوئی گیا انہاں نال، بہت ہوئی گیا انہاں نال صبر۔ ہن اگر بٹا ایسی تے اس نا جواب گولی ایسی۔ اے حکمران تکی گھنن اور سنی گھنن۔ واضح طور پر اعلان ہے، واضح طور پر پیغام ہے، سنی گھنو۔ اگر تساں اسے طرح جبر نال کم گھنسو، دنیا ہن لکھنی ہے پی بئی کے۔ یونائیٹڈ نیشن وچ بہت جلد قرارداد آئی جاسی۔ جتنے بھی ساڑے یورپ وچ لوگ بیٹھے ہوئے نا، انہاں 11 مہینیاں وچ 10 سفارت خانیاں نے باہر 10 احتجاج کیتے نے، او لکھنے نے پے۔ بہت جلد تساں نا چہرہ بے نقاب کرساں، دنیا پر او دساں کہ تساں کیا ہو۔ لہذا وقت بہت ہوئی چکیا ہے۔ تساں لوکاں کی یہ گزارش کرساں کہ صبح 10 بجے اساں نکلنا ہے، اور جتھے اے پریس کلب نے جتنے نمائندے اتھے موجود ہیں، میں انہاں نا شکریہ ادا کرنا ہے کہ مختصر کال پر تساں آئے ہو، اساں کوریج دتا نے، اور اے جڑا معاشرے نی ایک اکھ ہے، اساں کی اس نے پر بہت امید ہے کہ بہتر لوکاں کی ایجوکیٹ کری کے بہتر اگے انہاں ساڑا پیغام اگے پہنچائی کے لوگ صبح 10 بجے چوک شہیداں وچ، مقبول بٹ شہید چوک وچ پہنچسن اور اساں اگلا سفر جاری کرساں۔ لوکو، اے کسے ایک فرد نی جنگ نہیں نے، اے پوری قوم نی جنگ ہے۔ ساڑی غیرت نا تقاضا ہن اے آخنا ہے کہ اساں کی ہن نکلنا پیسی۔ اس تو علاوہ ساڑے کول آپشن نہیں ہے کہ کل تساں نے گھراں وچ دوبارہ پولیس بڑسی نے، کل تساں نے گھراں وچ دوبارہ چھاپے لگسن تے پھر پونچھ نہیں نکلن لگا۔ اج پونچھ ساڑے واسطے آئی رہیا، ہن اساں قدم پچھا نہیں کرنے، ہن ساڑے قدم اگے ہی ہوسن۔ انشاءاللہ تعالیٰ صبح نکلساں۔ بہت بہت شکریہ۔